جي. ڪلهه پڇا ڪئي. هي ڀينگپور وارو جيڪو علائقو آهي ان مان بيهان پيو ۽ ووٽ ڏيندو يا ڪونه ڏيندو بس سڌي ڳالهه ٻڌايو بس. اسان ووٽ ڏينداسون ڪڏهن نه. بغير لالچ جي. ملندو ڪجهه ڪونه ڀاء. متان سڀاڻي ڪرو جهيڙا ۽ ٻڌي پوليس پوء منهنجي پويان به هلو ائين اهو ڳالهه ڪونه هلندي بابا. آئون ڪيو ماڻهو ماڻهو ڪونه ڇڏائيندس. ڪم ذرو ڪونه ڪندس ٽڪي هڪڙي جو ڪونه ڪندس پر ووٽ مونکي ڏجو. ته بابا ڳالهيون اهي ساڳيون آهن ٺيڪ آهي ٻيا جيڪي ووٽ وٺن ٿا نه اهي اوهان کي چوندا ته بابا اوهان کي تلها ڏينداسون اوهان کي اسڪول ڏينداسون اوهان کي روڊ پڪا ڏينداسون اسپتالون ڏينداسون بابا اوهان جو جيڪو پوليس جو ڪم ٻيو نوڪريون ڏينداسون ووٽ اسان کي ڏجو پر ڏيندا اوهان کي ڪجهه ڪونهن. بس ڳالهه فرق اهو آهي ته آئون اوهان کي چوان ٿو ڪونه ڏيندس مون کي ووٽ ڏجو. ها ڳالهه سڌي ماڻهو ٻڌائي نه ڪوڙ ڳالهايان سڀاڻي چيو ته يار پهرين صاحب کي ڏنو هئي اسان وٽ واعدا ڪري وئين ۽ ڏنو ته تو اسان ڪجهه ڪونه اسان اهو ساڳيو حال ۽ ساڳي ڳالهه آهي. سمجهو نه هاڻي آئون پهرين دفعا هن ڀينگپور علائقي ۾ بيهان پيو اصل هن علائقي ڀينگپور ۾ ڀينگ نه ڪرايان ته منهنجو نالو لاهي ڇڏي. گهڻي کائين لاهي ها سائين بئنڪ گهڻي کائين لاهي بئنڪ نه اڃا قرض ورض ڪونهي پر منهنجا خيال وڏا آهن بنگلا ٺهرائڻا آهن بئنڪ بيلنس به آهي ڪرڻا آهن ۽ پنهنجا پنهنجي ڳوٺ کي معنيٰ تيار ڪرڻو آهي. هيٺ مٿي ڪرڻو. سمجهو نه؟ سلام. سمجهو؟ ووٽ ڏيندا يا نه؟ ها. شاباش شاباش. همت ڪيو. همت ڪيو. 15 20 سال ٻين کي اوهان چانسون ڏنيون نه اڄ غريب اوهان اڙي ووٽ ڏيندو نه؟ ها بابا ڏيو نه. سمجهو؟ هاڻي انهن کي انهن جا اوهان کي ثواب ملندو. بابا هي ووٽ ڏنو ڪامياب ڪيو انهن کي اڳي جان ۾ ثواب ها هينئر ملندو شهيد نياڻي بابا سورن جا اوهين اڳي ڏاڍا آهيو سورن جا اڳي ڏاڍا آهيو هاڻي هي گليون پيا ڏيو سمجهو سورن جا ائين ڏاڍا آهيو باقي هاڻي ڇا ڪرون هي ڌڪا پيا کائن ته ڇا ڪرون تلاهن کي ڏيان دٻڻ ۾ پاڻي پي پيٽ وڌائي مرندا ها بابا سمجهو ها تنهنجا به بنگلا ٺهن نه سائين. هڪڙو گهر سڌري وڃي واهه واهه ٺيڪ ها مٿي سال جو معنيٰ ڪامياب مون کي توهان ڪيو هي سال منهنجو آهي مٿيون سال جيڪو چوندو هر گهر کي ڪڏهن گاڏي نه ڏيڻ مون کي ها اڄ ڏينهن تائين اوهان ڪنهن ماچيس ڏنو آهي؟ نه نه هي سڀني سنگا توکي ڪندا ها. ها؟ ڪامياب ڪندا. ڪامياب ڪندا. سمجهيو؟ هاڻي اسان کي اڳتي به اسان جي ريلي هاڻي اڳتي ٻيا به ڳوٺ آهن ۽ اوهان جي ڳوٺ جو معنيٰ تقريبن اوهان جي ووٽ جام آهن ٺيڪ آهي ۽ پنهنجو نشان اوهان کي ٻڌايو ڪامريڊن معنيٰ ڪونه ٻڌايو؟ نه سائين نشان توهان ٻڌايو جو جيڪو چئو نشان. ها پنهنجو نشان ڪتو آهي. ڪتي کي ٺپو هڻي.